داوود عاود الاستوارة هي الور ادرود ني رد بلي ويا سي مسيو احدث الظهير سيت ان هيستوريان il était pendant la guerre de libération nationale il était au Maroc زيتشانك تعاودن لا بوبليكاسيون دو جورنال المجاهد ديال المغرب غادي يروح لايروبور السيد فكن يتوخدم من سي تونس السيد شكان انت يل روفي او ميم طون يل بارتيسيب يكتب دي زارتيكل ايوا سكر لو ديرني ليبر اللي سيدي يكتب بار لا سويت يهضر ميم في الموس نعبان رمضان il est au courant il était au courant Imir c'est lui qui a créé l'école de journalisme en Algérie. D'accord voilà, vous voyez, Zougmès, un ancien militant de la Zemen. Et puis, Sani Zougmès Matlin, plus jeune, c'est le premier académicien, le premier plutôt atomicien du tiers-monde. Il a été abattu dans un avion en Léouchine pendant l'atterrissage sur le Maroc. Donc, les Français l'ont abattu. إلى روح حسن ثانية إلا يصغر إذا غير ورنو ذي تجام إسي لك إلا أبري كومون ديشيني إبندر دي تابلو دي بنتور مرا يروح مرا يروح يفوك الخدمة أذروح على الحانوت زي وكنا دي الكرة الملح إن غير كرة أسيني أسيني باب الحانوت سيني أسان سوج غير كيونو كارتون أسان غير غوري كي دفكو وكنا تصدشيني إنيش يشبح ملح الكاغضني أجمع غير تصدشيني كيف تصاوز الشيخ ايوا اذا كذا شمي غير ازوا وكذا الناس لا سيرتال والناس دا الناس مذميس ما كتشوفش سون كوزا الناس ما مري الناس ما مري زعما مش نويا اون سون كوزا اي سون ا بو بري دو ان بو دو ميم جينيراسيون حتى الهضره كذا ان يتزرد منو وين ثاني يزوري ثنويا دكانا كانا ما مري كانا ما مري يزوري ثنويا دوني ذاكا يزور وان يزور يزور دار المولود اي زوار تاي المولد ما عمري مزي بارابور هو اي ناك دي زواري ني غير معني لقي فهم ذا شو غير يدد دا المولود بعد ديني غبلي شوي ناك الوايط يكسعلو ليبراكسي داخل المولود داخل الرويوم دي ماروك شريفيا دلو نيس ديال دين تاورد يخدم ما كان يبغى اش كي نو با فير اون الجيري يل لو في او ماروك سي داش سي داش اي باش انا نفرمش غادي اي اش تزمر ديك ناولد شتي Alors ça c'est un tableau qui traite, donc le tableau lui-même, il traite Tchernayinina. Il y a des places qui sont vides, il y a des arrachements. Alors les arrachements iniens, un témoignage dans le livre Le Pont de Berkmouche. Akshishikien, c'est Augustin Ibazizen. Il était donc Tsouaré Thamstorf, Moussmig de Zakir à Rournard, à Toudja. Plus exactement, Zeth, Nthanayinayen, il y a une école à Ifren, il sera réalisé à Babes. Babes, Augustin Ibazizen. Il était donc enseignant au primaire. يخدمت شاك شهور إفران توجا وكلا دياسة دي غورو غرار غور بباس دي غور غور رومي فوالا باش هدي شيا باش يقول غيمار كان دين كخام تربيان دونك اسمي مقار تريد تسوير هو اسمي مقار اللي دبري سيناتور ان فرانس يريد اون قالايني مقارن سور لو بون دو برقموش برقموش اكيد ديون ممكن ديال موش القبائل اللي يتجوزوش مش برقموش ما عليناش Il s'est dit, le fait que j'ai adoré qu'il y ait une aventure d'un enfant. Amchere Yalim, à ce qu'il a embrassé les mamelles de la Romaine. Donc, il y a un témoin, comme quoi il y avait un dessin, une pièce épigraphique d'importance à chercher, non à trouver dans d'autres musées à l'échelle mondiale.
باش نيت وين يتكسن دي هنا نبغى دريني بلي حنا علم نعلم اللي بليك امكن جدا توكسن بروبابلمون به داكور فوالا خاطر امكن هنا مدويني اذا امكن يدي علينا الكل زي البون اكتيك يعني اذا دلن بالدوبل ارسو كي من بعد بغيني ستور واجد نرجع المهم المهم